نال الاوݨ روح ݙیندے۔ ساݙے نال الائی احسان تیݙے، تیݙے نال الاوݨ روح ݙیندے۔ ݙیواں پپلیاں نال ٻوہاری، میں تیݙا صحن سجاوݨ روح ݙیندے۔ جݙاں چنری چیلک نال آڑے، ول پاند چھڑاوݨ روح ݙیندے۔ تیݙے ناصر پیر دے تلیاں کوں چم چم چمکاوݨ روح ݙیندے۔ میݙے نال مذاق نہ کیتی کر، میݙا نکڑا ہاں اے، ݙر لڳدے۔ میݙے نال مذاق نہ کیتی کر، میݙا نکڑا ہاں اے، ݙر لڳدے۔ یکا ونگیں نال چھڑیندی ٻئے، میݙی نازک ٻانہہ اے، ݙر لڳدے۔ او پینگھ کھڑی میں جھوٹ دی نئیں، ٻہوں پتلی لانہہ اے، ݙر لڳدے۔ میکوں ناصر نہ درکایا کر، تلے ککھ ہن کانہہ اے، ݙر لڳدے۔ تیݙا شہر فقیریں تہوں چھوڑیے، تیݙا شہر شعور توں واقف نئیں۔ تیݙا شہر فقیریں تہوں چھوڑیے، تیݙا شہر شعور توں واقف نئیں۔ اے ڄاݨدے ہن کوہ طور سڑیے، پر کہیں دے نور توں واقف نئیں۔ خودداری ݙیکھ غریبیں دی، اے وی کہیں مغرور توں واقف نئیں۔ ہوں خان کوں ناصر بھا لیسوں، جیڑھا کہیں مجبور توں واقف نئیں۔ مرشد اک نظم تہاݙی بارگاہ اچ، لکھدے دا انقلاب ہوں سائیں، میں بناں ترٹا۔ تیکوں آدم ڄایا آہدن، میکوں آدم ڄایا۔ تیݙی میݙی ذات ہکا ہے، تیݙی میݙی تات ہکا نئیں۔ تیݙا میݙا ݙینہہ ہکو نئیں، تیݙی میݙی رات ہکا نئیں۔ تیکوں آدم ڄایا آہدن، میکوں آدم ڄایا۔ توں تاں پیار دے پیچ اچ اڑ ڳئیں، توں بھنبھور تے کیچ اچ کھڑ ڳئیں۔ تیں سسڑی دا تھل تاں لکھے، تھل والیاں دے بھوڳ نی لکھے، تیں تاں کہیں دے روڳ نی لکھے۔ تیݙی میݙی بھوئیں ہکا ہے، تیݙے میݙے بھوڳ ہکے نئیں۔ تیکوں آدم ڄایا آہدن، میکوں آدم ڄایا۔ تیکوں والیں دے ول کھا ڳئے، تیکوں کجل مساڳ رجھا ڳئے، تیݙا جوبن عشق ہنڈھا ڳئے۔ تیں دریا دے منظر لکھن، تیں ٻݙدیں دی تات نی کیتی۔ تیݙا میݙا سجھ ہے پیلا، تیݙی میݙی شام ہکا نئیں۔ تیکوں آدم ڄایا آہدن، میکوں آدم ڄایا۔ ماء دھرتی دا ڄایا ہاویں، توں تاں ایندی ڳالھ کریں ہا، توں تاں قوم دے نال کھڑیں ہا۔ اساں ہک منصوبہ گھنݨے، اساں اپݨا صوبہ گھنݨے۔ جݙاں او جنوب سݙیندن، ساکوں مادہ مندا ݙیندن۔ تیݙیاں میݙیاں شکلاں رلدین، تیݙی میݙی سوچ ہکا نئیں۔ تیکوں آدم ڄایا آہدن، میکوں آدم ڄایا۔ توں تاں شیش محل اچ ویندیں، صفتاں لکھ تے ونڄ سݨویندیں۔ توں تاں شیش محل اچ ویندیں، صفتاں لکھ تے ونڄ سݨویندیں۔ کیا اے تابعداری کائنی، میݙی کہیں نال یاری کائنی، ناصر میں درباری کائنی۔ توں تاں شیش محل اچ ویندیں، صفتاں لکھ تے ونڄ سݨویندیں۔ کیا اے تابعداری کائنی، میݙی کہیں نال یاری کائنی، ناصر میں درباری کائنی۔ تیݙا میݙا پڑ ہکو ہے، تیݙی میݙی ڳالھ ہکا نئیں۔ تیکوں آدم ڄایا آہدن، میکوں آدم ڄایا۔ مرشد ہک ٻی نظم میں تہاݙی بارگاہ اچ آخری پیش کریندے پیوں۔ مجبوری بکھے پیٹ دی ہئی، میں بکھ دی ٻاڑ تے لو کیتم۔ مجبوری بکھے پیٹ دی ہئی، میں بکھ دی ٻاڑ تے لو کیتم۔ توݨے رات وی ہئی، ادھ رات وی ہئی، میں نندر اکھاڑ تے لو کیتم۔ آ قہر دا سجھ جو سر تے ڳئے، میں سر کوں ساڑ تے لو کیتم۔ ہا پتر بکھا میݙے مونڈھے تے، سٹ کݨک دے ناڑ تے لو کیتم۔ جݙاں ناڑ تے ڳیاں میکوں سدھ پئی اے، ہݨ پیٹ کوں پالݨ اوکھا ہے۔ میݙی ناصر لو مجبوری ہئی، میݙا بکھا پتر کلہوکا ہے۔ اڄ کل دیاں ڳالھیں کون سݨے، جیڑھی تھئی اے نال غریبیں دے۔ چا پتھر پیٹ پلیندے پن، ہن سر تے کال غریبیں دے۔ ودے موت کوں مل گھن مردے ہن، در در تے ٻال غریبیں دے۔ ناجائز مسیت اچ مارے ڳن، ہن کینجھے لال غریبیں دے۔ ناجائز مسیت اچ مارے ڳن، ہن کینجھے لال غریبیں دے۔ لو نال نی داݨے پورے تھئے، کیویں نبھسی سال دا ݙر لڳدے۔ لو نال نی داݨے پورے تھئے، کیویں نبھسی سال دا ݙر لڳدے۔ کیکوں بکھا پیٹ ݙکھیسن ونڄ، میکوں ہر ہک ٻال دا ݙر لڳدے۔ جیڑھا مال چریندے گودے دا، میکوں اوں دھݨوال دا ݙر لڳدے۔ کجھ کنگلے کال دا ݙر لڳدے، کجھ عید شوال دا ݙر لڳدے۔ پر عید دا ݙینہہ ہا پتر میݙے، ہن نینوں نیر نگال نی ڳئے۔ ہن تن دے کپڑے پاڑیے ہوئے، تہوں کھیݙݨ ٻالیں نال نی ڳئے۔ مہربانی۔